قناة العلوم، قناة المعرفة بين أيديكم. السلام عليكم ورحمة الله إخوة الطلبة، مرحبا بكم في هذا استكمالا للفيديو السابق الفيديو السابق اللي درنا فيه واحد ليكزارسيس ديالو الشون اي بوتونسييل الكتروستاتيك دون سفير باغ تيوريم دو غوس. دونك دابا غنشوفو لا كيسيون 4. دونك وصلنا على كيسيون 4. دونك هذه كيسيون 4 اش كيقول؟ دونك قال لي كيسيون 4 retrouver l'expression du potentiel en utilisant les équations locales de Poisson, locales de Laplace et de Poisson. Donc, la vidéo est égale moins rho sur 6 epsilon 0 plus rho sur 2 epsilon 0 grand R au carré. Si et petit r inférieur ou égal à grand R est égal à rho sur 3 epsilon 0 grand R au carré sur petit r si r supérieur ou égal à 0. Donc d'abord غنشوفوا par donc غنشوفوا فيديو ار، ولكن في هذه المره غنخدموا فيه واحد الايكواسيون سميتها لايكواسيون دو لابلاس اي دو بويسون. هذه كتسمى لابلاسيان. دونك دلتا في ديال كاين دلتا دو لابلاسيان ديال سيلندريك اي كارتيزيان اي سفيريك. في هذه الحالة لابلاسيان غيساوي 1 sur R dérivé au carré entre parenthèses R V de R sur det R au carré. Donc كاين عاوتاني إذا 1 sur d θ plus 1 sur d phi، ولكن θ phi est égal à 0 nul. علاش؟ لأن le potentiel et le champ électrostatique qui dépend de R d'après la première question. Donc في الحالة donc قلنا donc pour donc في الحالة donc pour donc في الحالة en utilisant l'équation donc d'après l'équation هي اللي غنخدمو عليها دو لابلاس. donc de Laplace et Poisson, donc et l'équation de Poisson donc d'après donc في الحالة donc عندنا donc في الحالة غنديرو donc pour R supérieur ou égal à grand R عندنا هذا donc إلا درنا الديريفي ديال هذا pour R supérieur ou égal à grand R. donc إخوتي الطلبة حاولوا ديروا الديريفي ديال هذا. donc إلا درنا الديريفي donc في هذه الحالة إلا حسبنا هذه غنضربوا هذه هي فيديو ار نضربوا هذه في ار. دونك نديروا هكا دونك ار فيديو ار غنلقاو فيها شحال؟ غنلقاو فيها رو سور 3 epsilon 0 grand R au carré. كاين ولا لا؟ دونك إذا درنا اش كيعني هذا؟ أنه إذا درنا هذه دونك إذا درنا اش كاين هذا؟ دونك إذا درنا الديريفي أو كاري ديالها دونك ديريفي سكوند ديال هذه ديال R في دو R sur dit R est égal à غنلقاو فيها égal à 0. علاش؟ لأن هذه كونستانت دونك بارابور بتيت. علاش هذه كتساوي ديتا في كتساوي هذه؟ علاش؟ لأن كما قلنا لكم في السؤال الأول نكتبوها لكم هنايا car le potentiel
في نكتبوها كاع هنا في دو اي مثلا في دو اي ايتيغال في دو ار يعني اي ديبون دو ار. دونك تيتا اف تيغال زيرو. دونك هادي كتساوي زيرو. اش كيعني هذا؟ دونك هادي كنضرب على هادي على هاد الحالة. دونك نسمو ليها مثلا هادي نسمو ليها الحالة هادي نسمو ليها مثلا واحد. دونك دابا عاوتاني نفس الطريقة دونك بور petite r supérieur ou égal à grand R, donc supérieur égal à grand inférieur, je m'excuse, pour R inférieur égal à grand R, donc il y a donc on va dire donc il est ici il est درنا ياخذ الطلبة هذه إلا حسبنا بإمكانك أخي الطالب ديرها 1 sur R donc dérivé au carré ديال entre parenthèses R V de R sur dérivé de R au carré. donc غنلقاو فيها moins rho sur epsilon 0. هذه سمو ليها مثلا 2 صافي. دونك اجيو دابا دونك في الحالة الأولى اديكواسيون 1 هذه إلا عندنا هذه دونك في هذه الحالة دونك إلا دونك في هذه الحالة لا كيسيون ليكواسيون 1 هذه ديري في السكوت. دونك إلا بغينا ديريفي غير ديريفي بروميير ديريفي اونتر بارونتيز R V de R sur dérivé de R اش غيكون عندنا هنا؟ غيكون عندنا واحدة كونستانت هنا ولا؟ دونك ça veut dire quoi? Ça veut dire que R V de R V de R est égal à quoi? est égal à مثلا A إذا حسبتي الانتيغرال ديالها دونك غتلقى فيها A de R بلس B. دونك في دو R في هذه الحالة اش كيساوي؟ نقسموه هنايا على R ونقسموه على R ونقسموه هنا على R غتلقى فيها A بلس B sur R. وفي هذه الحالة غنخدمو ديك الشروط البدئية هذوك لي كونديسيون انيسيال سي ار تون فيغ لانفيني بلس انفيني في دو ار est égal à 0. Ce qui implique quoi? Ce qui implique que A plus B sur l'infini, il y a 0. Est égal à 0. Ça veut dire quoi? Que A est égal à 0. اش كيعني هذا؟ انه اش كيعني هذا؟ ça veut dire quoi? Ce qui implique que V de R est égal à B sur R. ولكن اش من حال هذا؟ اش من حال هذا؟ ولكن في هذه الحالة سي R supérieur ou égal à grand R. درسنا دابا غير هذه الحالة درسنا كاين ولا؟ دونك دابا ها هي كاينه هذه من بعد غادي خصنا مازال نلقاو بي. دونك دابا نجيو للحالة الثانية ليكواسيون 2. دونك كيما قلنا لكم اخواتي الطلبة دابا درنا هاد لا ميثود ديال ليكواسيون دو لابلاس اي دو بواسون باش نلقاو هادو كانوا هما في الفيديو السابق باغ ابارتير دو دو شون et le champ لقيناه par la théorème de Gauss. دونك هذا لقيناه انطلاقا في الفيديو السابق لقيناهم دابا كنديرو ديك لا كيسيون 4. هذا بالنسبه للطلبه اللي كيشوفوا دابا
هذا l'équation 4 باش نلقاو هادو par la méthode de Laplace et de Poisson. Donc je vous appelle هذه l'équation 2. donc هي اللي عندنا هذه donc هذه donc dérivé entre parenthèses donc entre parenthèses v de r sur dit r est égal à quoi. donc لاحظوا donc هذا الا ضربنا هذا لهنا donc غتلقى فيها في الاخير المهم donc الا ضربتي هذا في هنا غتكون موان غو ار سور ابسلون زيرو. donc الا دير لانتيغرال غتلقى فيها موان غو sur 2 epsilon 0 r au carré plus constante. واحد الكونستانت نسمو ليه مثلا سي. ça veut dire quoi. donc الا درنا عاوتاني انتيغرال باش نحيدو هاد الديريفي غتبقى لك هنايا r v de r est égal moins rho sur 6 epsilon 0 r au carré r à la puissance 3 r à la puissance 3 plus 6r plus 10. ça veut dire quoi. ça veut dire que v de r donc v de r نقسمو على r نقسمو على r نقسمو على r غتبقى لك هنايا غو sur 6 epsilon 0 r au carré plus psi plus d sur r. صافي. دونك في هاد الحالة اجيو دابا نديرو هنا اون بوز. دونك اون بوز مثلا اون بوز شدو من عندنا اون بوز d est égal à 0. ça veut dire quoi. donc v de r donc هادي اخوتي الطلبة هادي donc اخوتي الطلبة هادي سي r inférieur à r. donc إذا on pose d est égal à 0 donc واش غيبقى لنا يبقى لنا هذا بلس سي ويبقى لنا موان او r au carré sur 6 epsilon 0 plus c. في الحالة سي r inférieur ou égal à grand R. donc في الحالة إلا بغينا نحدو C و B نطبقو la continuité du potentiel et du Poisson. donc نطبقو واحد الشرط deux conditions. la continuité de potentiel. Donc, ça veut dire quoi. V du petit r est égal à grand R. donc في هذا donc اش غنديرو la continuité de potentiel en V de R. ça veut dire quoi. هذا كيساوي هذا. donc نديرو نقولو هذا donc في هذه الحالة نديرو هنا donc هي B sur grand R est égal moins au grand R au carré plus 6 epsilon 0 plus constante.
plus C. من بعد غنطبقوا la continuité de potentiel du champ. Donc la continuité du champ on donc في الحالة on E est égal à petite r est égal à grand R. لاحظ جيدا أخي الطلبة، غتقولوا لي علاش درنا لو كونتينيتي دو شون. دونك في هذه الحالة لا كونتينيتي دو شون علاش درناها، غنديروها في هذه الحالة غير في هذه. عندنا في دو ار est égal à V de R est égal à B sur R, هذا le potentiel. Donc V de R. Donc V de R est égal à B sur R. Donc il y a le champ ديال هذا. Le champ غيكون B sur R au carré. Si R supérieur, si petit r supérieur à grand R. Le champ électrostatique est égal à ρ sur 3 epsilon 0. R à la puissance 3 sur R à la puissance 2 grand R. Donc يبقى لك هنا R. donc غنشدو هادي كتساوي لو شون. donc لاحظوا اخوتي الطلبة، donc عندنا est égal donc B sur R au carré est égal ρ sur 3 epsilon 0 grand R. هذه si R supérieur ou égal à grand R. donc هذه كذلك R est égal à grand R. كنهضرو دابا على لو شون، ردوا بالكم. donc هذه le champ B sur R grand R au carré. شتي هاهي petit r est égal à grand R. donc في هذه الحالة غتلقى فيها B est égal automatiquement إلا حسبتيها غتلقى فيها ρ sur 3 epsilon 0 R à la puissance 3. c'est ça, c'est le résultat. غتشيل هادي غادي سي بتيت ار est égal à grand R وغتحسبها لا في هادي دونك غتشيل هادي هي غتلقى فيها اوتوماتيكمون حتى هي غتلقى فيها سي est égal بإمكانك أخي الطالب ديرها، بإمكانك غتلقى فيها رو R au carré sur 2 epsilon 0 هي هذه. donc finalement V de R est égal à moins ρ sur 6 epsilon 0 petit r au carré plus ρ grand R au carré sur 2 epsilon 0. كنعوضو
Donc des rho et des rho sur 3 epsilon 0 r au carré sur petit r هذه سي ار supérieur à grand R هذه سي et petit r inférieur au grand R هذه inférieur au égal هذه supérieur au égal. donc اش درنا هنايا هي دونك هذه عوضنا بي ملي عوضناها هي هذه هنايا السي عوضنا السي هذه السي هي inférieur هي هذه شوف هي هذه donc c'est ça. Ça, c'est le résultat de la question précédente, de la potentielle. Donc, remarquez, par l'équation de la place et de Poisson. Donc voilà, c'est la fin de cette vidéo. Merci de votre attention et bon courage.